وعدے کوں ترے ݙینہہ آپ نبھا چھوڑے۔ سمجھ نہ آوے ہوون استاد جی تاں سمجھسن، سوہݨے نبی پاک دے معجزات مبارک ہن۔ تھئے وعدے کوں ترے ݙینہہ آپ نبھا چھوڑے، ڳوہ جیں جانور کوں وی کلمہ پڑھا چھوڑے۔ ہک پیالے کھیر دے نال اشفاق حضور 70 صحابہ کوں رڄا چھوڑے۔ شیطان انسان دا دشمن ہے، کیوں جو قرآن وت وت آہدے تے بے ادب دی ساری عبادت کوں رب چٹ آہدے۔ اوئے اوں سوہݨے دا مقام مرتبہ کون سمجھے اشفاق، جیندے پاک ہتھاں کوں رب اپݨے ہتھ آہدے۔ نہیں نکلدا پاݨی انگلی توں، کݙاں نکل نہیں سڳدا۔ اے تاں ہک ذات رب تعالیٰ نے بݨائی ہے جو ساݙا محبوب ہی ہے۔ نہیں نکلدا پاݨی انگلی توں، تے جئیں پنج چشمے چلائے ہتھ حضور دا ہا۔ سئیں ہتھ جو پھیرے ٻکری دے، ایݙا کھیر آئے ہتھ حضور دا ہا۔ نہیں بلف بݨدیاں کدی کھجور دیاں چھڑیاں، جے بݨ بلف ڳئے تاں ہتھ حضور دا ہا۔ وچ مدینے اشفاق کھجور دا باغ، ہک پل وچ تیار جو تھئے ہتھ حضور دا ہا۔ 10 سال تک تاں بندے آہدن کھجی تیار ہی نہیں تھیوݨ چاہندی، جیڑھا بزرگ فرمیندن۔ تے بندہ ایہجیاں کم وی کرے نہ جو اپݨے سر تے ترے نہ، شاہین اوں دل دا کیا فائدہ جیڑھا ذکر نبی وچ ٹھرے نہ۔ جیڑھا گیت صحابہ دے ڳاندا ہے تے جیڑھا آل رسول کوں چاہندا ہے، او جیندے جسم وچ حلالی خون ہووے اشفاق، اوکوں شان حضور دا بھاندا ہے، ہر ہک کوں نہیں۔ ساکوں آقا دی تعریف بنا کجھ آندی نہیں، تے ساݙی دل آقا دی یاد بنا رہندی نہیں۔ اوئے اوندی نماز تے اوندے ایمان دا کیا فائدہ اشفاق، جیکوں شان حضور دی بھاندی نہیں۔ جیکوں شان حضور دی بھاندی نہیں۔ پنج فرض نمازاں، معجزات نے، سوہݨے نبی دا اختیار ہی وی ہے جو پنج کوں کوئی چھی وی نہیں کر سڳدا، نہ انہاں کوں کوئی چار کر سڳدے۔ پنج جو ہے نے، پنج ہن، ہک اختیار رب نے صرف نبی پاک کوں ݙتے، جو انہاں ہک صحابی دی خاطر ݙو کر ݙتیاں۔ جو پنج فرض نمازاں ݙو کر کے تے ترائے مرضی نال جو چھوڑ ݙیوے، کرے معاف چا رب دے مجرم کوں، بھاویں ڄاݨ کے روزہ تروڑ ݙیوے۔ ہک انگل دے محض اشارے نال چن کوں بھن کے ولا جو جوڑ ݙیوے، کوئی ظفر ݙکھاؤ کائنات دے وچ جیڑھا سجھ کوں واپس موڑ ݙیوے۔ رنگ والا بے رنگ نی تھیندا، دل دے عامر زنگ نی تھیندا، جیڑھا جو پاک میلاد منیندے ساری زندگی تنگ نی تھیندا۔ بخشش دے اسباب ہوندے ہن، پورے عامر خواب ہوندے ہن، او جیڑھے لوگ میلاد منیندن اوہے لوگ نواب ہوندے ہن۔ نبی سئیں دی محفل ہے، ذرا توجہ کریسو میلاد پاک دی ذرا۔ جیندا امتی ہیں تیݙا حق بݨدے، جیندا امتی ہیں تیݙا حق بݨدے، تے اوندی شان مطابق یاد منا، ایں یاد منا تیݙا مل پووے، توں بے شک سال دے بعد منا۔ اوئے ساݙے نال منا، تیݙی مرضی ہے، یا اڄ تھی کے آزاد منا۔ منظور نہ من کہیں ملا دے، جے مومن ہے میلاد منا۔ نبی دی محفل سجانے والا، مبارکاں دے برات ہووے۔ جنہاں بھائیاں نے، بزرگاں نے رل کے محفل سجائی ہے، انہاں کوں پہلے مبارکباد ݙے گھنوں، بے شک مبارک دے مستحق ہن او۔ اللہ پاک انہاں دے رزق، مال، جان، عزت، اولاد دی حفاظت فرماوے۔ سوہݨے نبی پاک دی محفل دا صدقہ جیڑھا ہے، تے میں مبارک پیش پیا کرینداں انہاں کوں۔ نبی دی محفل سجانے والا، مبارکاں دے برات ہووے۔ خوشی دا ہر پل سبحان اللہ آکھو، تہاݙی مرضی، نہ آکھو تہاݙی، لیکن آمین ضرور آکھو۔ صاحب دعوت واسطے دعا دا جملہ ہے۔ کݙہیں خوشی دا ہر پل گزردا راہوے، کݙہیں نہ مونجھی کوئی رات ہووے۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووے۔ توں سوہݨی محفل سجائی ٻیٹھیں، توں رب دے نبی کوں منائی ٻیٹھیں۔ توں سوہݨی محفل سجائی ٻیٹھیں، توں رب دے نبی کوں منائی ٻیٹھیں۔ رب وی راضی، نبی وی راضی، رب وی راضی، نبی وی راضی، برکتاں دی سوغات ہووے۔ نبی دی محفل سجاݨ والا، مبارکاں دی برات ہووے۔ تے تھیندا دل ہے ذکر نبی دے نال۔ توجہ کریسو، بڑا خوبصورت جملہ ہے۔ سمجھ آندی پئی ہووے تاں سبحان اللہ آکھسو، نہ ہووے تہاݙی مرضی، کوئی لفظ سمجھ آ ونڄے تاں ٻولیسو۔ تھیندا دل ہے ذکر نبی دے نال، تے آباد مبارک ہووے۔ تھیندا دل ہے ذکر نبی دے نال، تے آباد مبارک ہووے۔ تھیندا دل ہے ذکر نبی دے نال، آباد مبارک ہووے۔ راہ حق دے ہے اولاد جیکر، اولاد مبارک ہووے۔ جے رزق حلال دا جوڑیا ہے، تے ول جائیداد مبارک ہووے۔ اکرام حضور دا جشن منئے، میلاد مبارک ہووے۔ میݙی دعا ہے ظفر توں جیویں، سارے جہان اچ نہ اوکھا تھیویں۔ آمین آکھسو، دعا دا جملہ ہے، کلام وی ہے، ذرا آمین آکھسو ذرا۔ میݙی دعا ہے ظفر توں جیویں، سارے جہان اچ نہ اوکھا تھیویں۔ قبر دے وچ وی، حشر دے وچ وی، قبر دے وچ وی، حشر دے وچ وی، نبی دے ہتھوں شفاعت ہووے۔ جیڑھا گیت صحابہ دے ڳاندا ہے، تے جیڑھا آل رسول کوں چاہندا ہے، او جیندے جسم وچ حلال خون ہووے چا، اوکوں شان حضور دا بھاندا ہے۔